قاسم شەشۆ، فەرماندەی شنگال، هەڵوەشاندنی رێککەوتنێکی نهێنی نێوان پەکەکە و حەیدەر شەشۆ ئاشکرا دەکات و دەڵێت، ئامادەین فەرمانێکی دیکە بەسەر کوردانی ئێزدیدا ڕووبدات، نەک هێزێکی کوردی لە سووریا یان تورکیا کە مەبەستی پەکەکەیە لە شنگال جێگیر بکرێتەوە. هۆکاری سەرەکی دواخستنی کۆنتڕۆلکردنی شنگال بۆ یەکەم جار ئاشکرا دەکات. و ئەڤ تاخیرا شنگالێ ژی ب ڕاستی ئەو سەبەبن. یانی مە ناڤی براکوژی دەست پێ بکا، مە ناڤی مال خەرابوون چێ بێ یان دشمنێ مە یەکا. هەدەفا وان ئەوە هەکە م چۆن پشتی ڤێ مال وێرانیێ هەمی جارەکا دبێژن وەڵا مە شنگار بر. یان هەکە شنگارێ بەن ئەڤە پاندەه 15 ڕۆژا دبێژن مێ شنگارێ بەن چما حەتا نها نابەن. هەدەفا وان هەگەر شنگار ڕزگار بوو ئەو شنگار ژی بکەنە ملکێ خۆ. بۆ زانینا هەر کەسەکی، بۆ زانینا هەمە حزبا 74 فەرمان سەر ئێزدیا ڕە هاتن ئەڤ شنگار، ئەڤ لۆغەت، ئەڤ دین سخومەت. ئەما ئێک ب ڕەحەتیێ بێ بێژێ شنگارا منە خو ب سەر وەلاتێ مە دە بگرێ ب خودێ نایێ قەبوول کرن. خودێ ئێزدیت مستەعدن و ئم هەمی ژیت مستەعدن. هەکە قە ڤێ فەرمانا چۆ ژ مە بێنە کوشتن ئم شنگارا خو تەسلیمی یەکی ناکین. لێ هێڤیدارن ب عاقل بن. قیادێت وانێت سیاسی، قیادێ وانێت عەسکەری نە گای وێ ڕۆژێ کو ئەم تلای خو چاوێت ئێک ڕاکین. ئەو ژی کوردن برایت مەنە. کەرەم کەن هەرن سوریەش خو ڕزگار کەن هەرنە ترکا ڕزگار کەن هەگوی چاغی مە ئاری وا نەکر حەقێ وهایە ئەما هون بن خو بسەر شنگارێ بگرن خودێ وەکیلا نایە قەبول کرن. حەیدەر تفاقی کرد کوم ناڤێ ئێزدیا چنە شنگالێ تالێ ئەول حەیدەر قولمین حەیدەر جی زانیبوو مەسەلە چیە حەیە ئەو تفاقیا نێڤا وان و حەیدەر هاتە لەغۆ کرن. شنگال و سنونێ و دەوروبەری بووەتە مەیدانی ململانێ سیاسی و سەربازی. یەکەی پاراستنی شنگال وەک هێزێکی جیا لە فەرماندەی شنگال و ڕاستەوخۆ لەلایەن حەیدەر شەشۆوە سەرکرداتی دەکرێت، داوا لە حزبەکان دەکات دەستی خۆیان لە نێو کوردانی ئێزدیدا دوور بخەن و پەیامێکیان بۆ بارزانی هەیە. ئە حزبا کە تشتەک هەبێ نەقەبا وان دا ئەم هێڤی دکەین وێ خلافا نەقەبا خۆ الجیێ خۆ حەل بکەن نە سەر حەسابێ شنگارێ و مالوێرانیا ئێزدیا. خودێ ئەم هێڤی دارێن ژ هەموو تەرەفێ سیاسی و دوجاراش بەرزانی ژی هاریکاریا ئێزدیا زێدە بکە و مەجالێ بدە ئێزدیا گروپێ وان نێزیکێک ببێ و بێتە یەک قەوەت و یەک پەرچە. ئەم شەرڤانە بە بڕنووی مەلا مستەفا بارزانی لە شنگال شەڕ دەکات و پێی وایە کوردانی ئێزدی بەبێ شنگال هیچ قیمەتێکیان نییە. ئەم بڕنووە تاریخا وێ ئا 53 یە. هیچکە مەلا مستەفا داین ئەز شنگالێ دەرنەکەتیە بەس پار پشتی داعش المەدای و هەفتەکێ دۆستەکی مدام. مدخوازن شنگال ئەم ببن هەکە شنگال نەبا ئەم نینن. پێناچێت تاوەکو دوای ڕزگارکردنی شنگالیش ململانێ سیاسی و سەربازی وا بە ئاسانی بەروکی شنگال و خەلکی شنگال بەربدات. ئێستا کە باسی ڕزگارکردنی شنگال دەکرێ، کوردانی ئێزدی لە بەینی خۆیان بوونەتە چەند بەشێک، دەڵێن یەکگرتنی ئێمە مەحال نییە، بەڵام مەرجی هەیە، مەرجەکەش لە ناو شنگالدا هیچ هێزیکی دیکە جگە لە باشووری کوردستان ئەگەر کوردیش بێ جێگەی نابێتەوە. هیڤدار ئەحمەد، رووداو، سنونێ.